اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ اقوام متحدہ دے چارٹر the article number 1 بین الاقوامی قانون دے بنیادی اصول دی حیثیت نال حق خود ارادیت کوں تحفظ فراہم کردا ہے، جبکہ لوکاں دا حق خود ارادیت اقوام متحدہ دے چارٹر دا ہک بنیادی اصول وی ہے۔ غیر قانونی طور بھارت دے زیر قبضہ جموں کشمیر دے حق خود ارادیت دے اطلاق دا اصول وی واضح طور اتے اقوام متحدہ سن وضع کیتا ہے اور مقبوضہ ریاست جموں کشمیر اقوام متحدہ دی قرارداداں دے مطابق متنازعہ علاقہ ہے۔ مسئلہ کشمیر صرف ایک آزاد اور غیر جانبدارانہ رائے شماری دے ذریعے عوام دی مرضی دے مطابق حل ہو سکدا ہے۔ اتھے تک کہ بھارت دے اس وقت دے وزیر اعظم پنڈت نہرو سن وی 1947 وچ آکھیا ہاسا کہ جموں کشمیر دی تقدیر دا فیصلہ بالآخر کشمیری عوام کوں کرنا ہے۔ کشمیر دی متنازعہ حیثیت کوں اقوام متحدہ سن تسلیم کیتا دا ہے اور اس وچ کوئی ابہام نہیں ہے۔ کشمیر دا تنازعہ ایک حقیقت ہے اور بھارت اس دی تردید نہیں کر رکھدا اور نہ ہی اس کوں غیر قانونی کارروائیاں دے ذریعے اقوام متحدہ دے ایجنڈے تھیں ہٹاکدا ہے۔ حقیقت یہ ہے کہ بھارت دی بالادست ذہنیت اس ڳل کوں قبول کرنے وچ رکاوٹ ہے کہ جموں کشمیر ایک متنازعہ علاقہ ہے۔ بھارت سن اگرچہ 5 اگست 2019 کوں جموں کشمیر تھی متعلق خصوصی آرٹیکل 370 کوں منسوخ کر کے تمام بین الاقوامی معاہدیاں دی خلاف ورزی کیتی، تاہم بھارت دے 5 اگست دے غیر قانونی اقدامات تھیں اے حقیقت نہیں بدل ہکدی کہ جموں کشمیر ایک ایسا متنازعہ علاقہ ہے جس دے سیاسی مستقبل دا فیصلہ ہونا اجاں باقی ہے۔ مودی دی فسطائی حکومت مقبوضہ کشمیر دی الگ پہچاݨ کوں آبادی دے تناسب وچ تبدیلی دے ذریعے ختم کرنے دی کوشش کر رہی ہے، جیڑھی مقبوضہ علاقے تھی متعلق اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی ہے۔ کشمیری عوام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق ہی مسئلہ کشمیر دا حل چاہندن اور اقوام متحدہ دی قرارداداں دے مطابق رائے شماری دا مطالبہ کرنے اتے کشمیریاں کوں بھارتی قہر دا سامݨا ہے۔ بھارت گزشتہ 7 دہائیاں تھی اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی اور کشمیری عوام دی خواہشات کوں نظر انداز کر رہیا ہے۔ اگرچہ پاکستان حق خود ارادیت دی جائز جدوجہد وچ کشمیریاں دے نال کھلتا دا ہے، تاہم اقوام متحدہ دا فرض بݨدا ہے کہ او مقبوضہ ریاست جموں کشمیر دے عوام کوں انہاں دا حق خود ارادیت دواݨ واسطے عملی اقدامات کرے۔ تنازعہ کشمیر دا واحد حل اقوام متحدہ دی قرارداداں دے مطابق رائے شماری نال ہی ممکن ہے اور جدوں تیکر مسئلہ کشمیر اقوام متحدہ دے زیر اہتمام رائے شماری دے ذریعے کشمیریاں دی خواہشات دے مطابق حل نہیں ہوندا، اس وقت تک جنوبی ایشیا وچ امن دا قیام ممکن نہیں ہے۔ عالمی برادری کوں چاہیدا ہے کہ جموں کشمیر تھی متعلق بین الاقوامی قوانین دے اطلاق اور وعدیاں دا احترام کرݨ واسطے بھارت اتے دباؤ پاون۔ اپڈیٹ ختم ہویا۔